السلام علیکم سنگت، کیا حال ہے؟ میں فیصل رانجھا، تساں ݙیہدے پئے وے ثقلین بھائی دا یوٹیوب چینل لٹریری کلب۔ اڄوکی ویڈیو دے وچ اساں جیڑھی بیٹھک تھوڑی دیر پہلے لائی ٻیٹھے ہاسے، ہݨ اساکوں خیال آئے بھئی اوں بیٹھک ریکارڈ کر گھدا ونڄے، تاں ایں سانگے تھوڑی جئی کوشش کیتی ویندی پئی ہے۔ اڄ موسم شاکر چس دا ہے، اڄ موسم شاکر چس دا ہے، دل آہدے یار کوں مل آواں۔ کہیں کم کار سانگے ثقلین بھائی دے علاقے آیا ودا ہم تے ولا موسم دی وڳڑدی ہوئی صورتحال کوں مد نظر رکھیندے ہوئیں تھوڑا سٹے دا ارادہ کیتے۔ گپ شپ کیتی پئے ہاسے۔ تے گپ شپ دے دوران ہی کجھ ٹاپک تے کجھ ڳالھیں سامݨے آئن۔ گپ شپ لائی ٻیٹھے ہاسے تاں ہݨ ثقلین بھائی مشورہ ݙتے بھئی کیوں نہ اے جیڑھی اے ڳالھ ہے یا جیڑھا اے اڄ دا ساݙا ٹاپک ہے، جیکوں اساں ایویں ہی جیڑھا ہے نا، ٹاپک کیونکہ ٻہوں سارے ہن پئے، جیندے وچ مہنگائی دی ڳالھ کر گھنو، بے روزگاری دی ڳالھ کر گھنو، کرونا ہے کائنی، ویکسین کوڑ ہے سچ ہے، تے انکم سپورٹ پروگرام، احساس پروگرام، تے پیسے ملݨ نہ ملݨ، تے ݙو نمبری، باقی وی ٻہوں سارے مسائل جیڑھے معاشرے دے وچ موجود ہن، انہاں ساریاں ڳالھیں بارے ڳالھ کر چکے ہیں پہلے۔ ہݨ ہک ٹاپک کوں اساں ہݨ ڈسکس کرݨا شروع کریندے پئے ہیں۔ او ثقلین بھائی سوچی ٻیٹھن میرے خیال ہے کوئی ڳالھ۔ جی، ایویں ہے نا سائیں؟ جی، جی۔ تے اوں بارے تھوڑی جئی ڳالھ کریسوں، باقی سنگت بس، جیڑھا یوٹیوب چینل ہے، ڳالھ اوہا ہے، نواں یوٹیوبر ہووے یا بھاویں کوئی نواں سٹوڈنٹ ہووے یا کہیں فیلڈ اچ کم کرݨ والا جوان ہووے، تاں اوکوں شروع اچ ٻہوں سارے مسائل دا سامݨا ہوندے۔ اوندے کول ماشاءاللہ کنٹینٹ تاں ہوندے، لیکن باقی ساریاں چیزاں نہیں ہوندیاں، جیندی وجہ کر کے حالات the experience تے باقی ٻہوں ساری چیزاں شامل ہوندن۔ سب توں پہلے جیڑھا ہے نا، لسنر لسٹ دی کمی ہوندی ہے یا ویور دی کمی ہوندی ہے، تاں ویور دی کمی کوں پورا کرݨ کیتے پہلے تہاکوں ظاہری ڳالھ ہے ڈھول وڄاوݨا پوسی۔ تے او ہک منچو بھٹے دا شعر دا مفہوم میکوں یاد آ ڳئے کہ او آہدا ہا بھئی ملاں بانگ ݙتی ہے، مسیت اچ کوئی نہیں آیا سویرے، تاں منچو لڳدے ڈھول وڳاوݨ، مسجد دے وچ ڈھول وڳاوݨا پوسی۔ مطلب کجھ نواں کرݨا پوسی، باقی پراݨی ڳالھ نال تاں عوام نہیں کٹھی تھیندی پئی۔ مسیت بانگ تھئی ہے، حی علی الصلاۃ، حی علی الفلاح، اساں تساں ستے پئے ہیں۔ ہݨ مسیت وݙے والے جیڑھا ڈھول وڳسی تاں ظاہری ڳالھ ہے عوام آکھسی بھئی اے وݙے والے کیکوں مسجد دے وچ ڈھول وڳاوݨا۔ ایں طریقے ظاہری ڳالھ ہے ویو کوں، لسٹ کوں، بندے چینل تے گھن آوݨ کیتے ڈھول وڄاوݨا پوسی، مسجد دے وچ ڈھول وڳاوݨا پوسی۔ تاں ثقلین بھائی، کیا ٹاپک ہے جیندے اتے اڄ ڈسکس کرݨا ہے اپݨا؟ اچھا جی ناظرین، سب توں پہلے تہاکوں خوش آمدید آہدے ہیں اساں اپݨے چینل تے۔ ٻہوں ہی عرصے بعد اساں اڄ ایکٹیو تھئے ہیں، تاں ایندی کئی وجوہات رہ ڳئن، ٻہوں مصروفیات رہ ڳئن کہ فیصل بھائی ݙسیندے پئے ہن، ادبی بیٹھک سجائی ٻیٹھے ہاسے تے مختلف موضوعات اتے اساں ڳالھ مہاڑ کیتی ہے۔ تاں ہک ساݙا ٹاپک جیڑھا تھوڑا ادبی لحاظ دے وی تھوڑا جیڑھا ہے اچھا ہے، نظر آئے، او ہے تقدیر تے تدبیر۔ تقدیر تے تدبیر دا جیڑھا آہدن نا فیصلہ تھیندا ہے ازلاں تے، تے اوں چیز اتے اساں اڄ ڳالھ کریسوں بھئی تدبیر تے تقدیر اچ آخر کیا فرق ہے؟ اے فیصل بھائی کنوں اساں پچھسوں۔ سر، رومانوی ڳالھیں ہن تقدیر تے تدبیر۔ بیسیکلی لفظاں دا رجحان جیڑھا ہے نا ہکو ہے۔ ݙیکھݨ کوں لڳدے بھئی لفظ آپت وچ جڑت رکھیندن، ایویں انہاں دا آپت وچ بیک گراؤنڈ which وی کوئی نہ کوئی تعلق ہے۔ اگر اساں بینگ اے مسلم ݙیکھوں تاں تقدیر دا جیڑھا مفہوم ہے او تھوڑا ٻئے پاسے ویندے۔ اگر بینگ اے ہیومن، مطلب صرف انسان تھی کے یا صرف انسانی سوچ، جیندے وچ مذہبی عقائد تے مذہبی جو وی مطلب ساری تعلیم ہے پئی، یا جیڑھی ہک حد بندی ہے، سوچ دی وی حد بندی ہی بیسیکلی دین ہے کہ ایں توں ٻاہر اے شے سوچݨی ہے، ایں توں ٻاہر نہیں او کرݨا۔ تاں جیڑھی ارتقاء دا سفر ہے پیا انسان دا، ایندے وچ تقدیر کیا ہے؟ بھئی تقدیر بیسیکلی آہدن، یا میرے مفروض خیال دے مطابق جیڑھی تقدیر ہے پئی، اے انسانی سوچ دے یا سوچ توں بعد کیتے ڳئے قائم ہک ایسے مفروضے کوں تقدیر آکھا ونڄ سڳدے جیندا دین نال کوئی دخل کائنی۔ تقدیر کیا ہے؟ تقدیر بیسیکلی کہیں ہک سوچ ہے، تساں کیتے یا او تھئی ہے، نہیں تھئی، اوندا جیڑھا فیصلہ ہے، او انسان دے اندر، انسان جیلے کوئی غلطی کریندے یا کوئی اچھا کم کریندے، تاں انسان دی چھٹی حس، او انسان کوں واپسی میسج، مطلب او کریندی ہے بھئی اے توں ٹھیک کیتے یا غلط کیتے۔ انسان دی او جیڑھی چھٹی حس دی آواز ہے، اوں آواز دا پرچار تے اوں ول انسانیت دے وچ کافی سارے انساناں ہک مختلف رجحان بݨائے کہ مطلب ہک ساݙی خوراک دے حوالے نال ڳالھ کر گھنو، رہائش، وسائل، مسائل، انہاں ساریاں ڳالھیں دے وچ ہک او انسان جیندے کول ہر طرح دی آسائش موجود ہے، او سمجھدے بھئی میری تقدیر بہتر ہے، میری تقدیر ٹھیک ہے۔ تقدیر بیسیکلی، اگر ڳالھ کیتی ونڄے تاں ہک خاص قسم دا او پیمانہ یا او مقرر کردہ ہک مواد جیڑھا کہ پہلے مقرر کر ݙتا ڳئے۔ یعنی کہ پہلے لکھ ݙتا ڳیا، ہاں۔ مقرر کر ݙتا ڳیا۔ او ہے تقدیر۔ صحیح۔ تے اے مفروضہ ہے انسان دا۔ ٻہوں سارے انسان اپݨے عقائد دے مطابق سوچیندن۔ کجھ لوکاں دے بقول تقدیر دا کوئی دخل کائنی۔ تقدیر کائنی، لک نتھنگ، لکی، بیڈ لک، اے کوئی مطلب معنی کائنی۔ بلیو ہی نہیں کریندے۔ نہیں کریندے۔ او اڳلے لفظ جیڑھا تساں ڳالھ کریندے پئے ہاوے نا، تدبیر، تدبیر دی۔ اوندے اتے معنی رکھیندن۔ اچھا، تدبیر کیا ہوتی ہے؟ تدبیر بیسیکلی دنیا دے انسان جیلے آئے، او اپݨے پراݨے آباء و اجداد کنوں جو مطلب مواد ڈی این اے دے ذریعے گھن کے آئے یا اپݨے شعوری لہجے دے وچ جیڑھے انہاں چیزاں کوں سکھے، انہاں چیزاں کوں عمل وچ لا کے، مثال دے طور تے پیاسا جیکر کنویں وچ پچھے سٹے یا کہیں وی طریقے پاݨی پیوݨ دا جیڑھا عمل ہے یا پاݨی کوں اپݨے تک، اپݨے ہوٹھاں تک گھن کے آوݨ دا جیڑھا عمل ہے پیاسے کیتے، او تدبیر ہے بھئی۔ نہیں۔ ضرورت تدبیراں، مطلب نویاں کریئیٹ کر ݙیندی ہے۔ صحیح۔ اچھا، آکھا ویندا نا بھئی تقدیر جیڑھا ہے او لکھ ݙتی ڳئی ہے، یعنی انسان جیڑھی تقدیر ہے او لکھی پئی، اللہ تعالیٰ نے لکھ کے بھیجے۔ ہاں۔ اچھا، ایں تقدیر اتے نا اگر ایویں آہدے نا بھئی عمل سے بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نوری ہے نہ ناری ہے۔ ہک پاسوں اے ہے، ہک پاسوں بھئی اللہ سئیں نے لکھ ݙتی ہے تقدیر۔ ݙوجھا اللہ سئیں نے ساݙے مونڈھیاں اتے فرشتے وی لا رکھے جنہاں کوں کراماً کاتبین آہدے ہیں اساں۔ تے اگر تقدیر ساݙی انسان دی پہلے دی لکھ ݙتی ڳئی ہے، یعنی انسان کوں اے حالات پیش آوݨے یا انسان نے اے گناہ کرݨے، اے نیکی کرݨی ہے، اے کرݨے، ول ساݙے مونڈھیاں اتے کراماً کاتبین کیوں ٻلہایا ڳئے؟ حالانکہ تقدیر پہلے دی لکھ ݙتی ڳئی، ایویں تھیسی، گناہ وی تھیسی، نیکی وی انسان کریسی، اللہ سئیں کوں تاں پتہ ہے۔ لیکن کراماً کاتبین نوں کیوں ٻلہایا ڳئے دوبارہ؟ والے لکھدن ساݙے گناہ واسطے لکھدے، ہک فرشتہ سوا اپݨا ساݙے جیڑھے ہیں او نیکیاں لکھدے۔ اے اللہ سئیں دے اپݨے رنگ ہے۔ اگر ایں اسلامک پوائنٹ آف ویو نال، مطلب کراماً کاتبین دے حوالے نال، میݙا مطلب دین توں ہٹ کے ہک جنرل جیڑھا مفروضہ ہے، او قدرت ساکوں نا ہک محور وچ رکھݨا چاہندی ہے، جیندے کیتے مطلب ذریعہ ہے، قدرت کوں قدرت ہے، حاصل ہے پئی کہ او بغیر بادلاں دے بارش برسا ݙیوے۔ بے شک۔ او جنت دے وچ مطلب جیویں ساکوں ݙسایا ویندے، مطلب کہ جنت دے وچ نہراں ہوسن، قدرت کوں کہیں وی وسائل دی ضرورت کائنی، مطلب انجن چلاوݨ کیتے پٹرول دی ضرورت انسان کوں پوندی ہے۔ بے شک۔ قدرت کوں طاقت بݨاوݨ کیتے کئی مطلب چیز دا دخل کائنی کہ انہاں چیزاں نال او ہیلپ گھنے۔ قدرت ہک جوڑ بݨائے، چیزاں کوں مطلب ملاپ کیتے۔ ایویں ہی کراماً کاتبین سمیت باقی ٻہوں سارے عوامل، اگر اساں عام انسانی سوچ دے حساب نال جیلے کمپیریزن کرینے ہیں، تاں اتھاں ونڄ کے ساݙا تھوڑا جیہاں جیڑھا ہے نا دماغ، مطلب محدود ہے پیا، حالانکہ جیڑھی خدا دی قدرت ہے او لامحدود ہے۔ بے شک۔ ایویں ہی تقدیر تے تدبیر دا بیسیکلی ملاپ ہی انہاں ݙو ڳالھیں نال تھیندے۔ اگر اے ݙو ڳالھیں جیویں میں کریندا ٻیٹھاں، ہر انسان ایویں نہ سوچے، تاں ول یا تاں بندے تدبیر کرݨا چھوڑ ݙیسن یا ول تقدیر کوں او کر ہٹ ویسن۔ ایویں ڳالھ ہے۔ ݙوہاں چیزاں کوں کٹھا اگر کمپیریزن کیتا ونڄے، مطلب اگر اساں منوں بھئی ساݙی تقدیر لکھ ݙتی ڳئی ہے، تاں ول تدبیر بے فائدہ ہے، اوندا کوئی فائدہ نہیں، کرݨ دی لوڑ ہی کائنی۔ میں جو اڄ گوشت کھا کے سمݨے، سبحان اللہ، گھنݨ دی کیا لوڑ ہے؟ ہاں، اے ڳالھ وی ہے۔ میکوں کیا لوڑ ہے؟ کماوݨ دی کیا لوڑ ہے؟ شادی دی کیا لوڑ ہے؟ تدبیر تے تقدیر کوں مزید اگر اساں اڳاں گھن کے ونڄوں تاں کراماً کاتبین دا جیڑھا حوالہ ہے پیا، جیویں کہ تہاݙا سوال ہے پیا، یا تساں ریسرچ کرݨا چاہندے وے، مزید تساں الاوݨا چاہندے وے، تاں ایں بارے میں تاں اے آکھساں بھئی ایکوں کمپیریزن کیتا ویندے بیسیکلی۔ ہک جیلے پروڈکٹ بݨا کیتا ویندے نا، اوں پروڈکٹ کوں پتہ ہوندے ساکوں بھئی اے کتنی ٹلٹ تھیسی، اے ربڑ ہے، کتنی موومنٹ تھیسی۔ ایندی ٹلٹ، ایندی موومنٹ، ایندا جیڑھا اے چھکاؤ ہے، ایکوں چیک کرݨ کیتے۔ ظاہری ڳالھ ہے، ساکوں جیڑھا اساں تجربہ کریندے ہیں، ہک لا بݨاوݨ توں پہلے، یا علامہ اقبال دا غالباً شعر ہے کہ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ اطاعت کے لیے کم نہ تھے کر و بیاں۔ تاں اے انسان کوں ایں دنیا تے گھن آوݨ تے ایں ساری کائنات کوں بݨاوݨ تے ول کراماً کاتبین ٻلہاوݨ تک دی جیڑھی ڳالھ ہے، ہیں راز دے وچ ساری دنیا بݨائی ڳئی ہے۔ ہیں راز کوں او کرݨ، مطلب ہیں راز کوں پلے کرݨ کیتے۔ ہیں راز کوں سمجھݨا ہی تاں بندگی ہے۔ ہݨ تدبیر دا بڑا دخل ہے۔ اچھا۔ الکاسب حبیب اللہ، رزق حلال کماوݨ والا اللہ سئیں دا یار ہے۔ ہݨ اگر تدبیر دا ہی حوالہ ہے نا، بھئی کجھ کرو، حیلہ کرو، بھئی روزی محنت نال، محنت کر کے کماؤ تے ول ونڄ روٹی ملسی۔ ہݨ روٹی نصیب وچ لکھ ݙتی ڳئی ہے، لیکن ایویں تھوڑی مل ویسی، ایویں نہیں ملدی۔ بندے بھکھے مردے ݙٹھن، ہݨ انہاں دی تقدیر ایویں آئی۔ اگر جیڑھے لوگ کلھی تقدیر تے بھروسہ رکھن، او اکھیں بند کر کے تے روڈ کراس کرن۔ جیڑھے لوگ صرف تدبیر تے بھروسہ کرن، او دعائیں نہ منگن۔ او اے نہ آکھن، او شٹ یا گڈ لک یا اے ول او چیزاں، اے ترٹ ویسی۔ جیڑھا معاشرتی نظام ہے پیا، جیڑھا خدا نال انسان دی جڑت ہے، ایکوں تساں کیویں تروڑ سڳدے وے؟ ایکوں تروڑنا مشکل ہے، ایکوں تروڑنا ناممکن ہے۔ ہر بندہ اپݨے محور وچ ٻہہ کے سوچیندے۔ تقدیر تے تدبیر دا آپس وچ دخل ضرور ہے، لیکن تقدیر لکھ ݙتی ڳئی ہے، ایں بارے اے ڳالھ غلط ہے۔ اے ڳالھ میں سمجھداں کہ ایویں کائنی۔ اچھا۔ ہاں، اے ہے، ݙیکھو نا، دوڑ دے وچ ݙو بندیاں کوں جلے بھڄایا ویندے، ݙوہاں بندیاں کوں اگر تاں برابر مطلب سامان ݙے ݙتا ونڄے، ایکسیسریز ݙے ݙتی ونڄن کہ مطلب ہک کول وی بھڄݨ دی صلاحیت برابر ہووے، ٻئے کول وی۔ ایویں اگر تساں کہیں موٹر سائیکل دی سواری دی مثال گھنو اگر، تاں اوندے وچ ہک کول سائیکل تے ٻئے کول اگر موٹر سائیکل ݙے ݙتا ونڄے تے ول اوکوں آکھا ونڄے بھئی توں دوڑ کر، تے جیڑھا مقابلہ ہے او برابر ہے۔ اے ہݨ تقدیر تے تدبیر دا دخل ہے۔ غریب کوں غریب بݨایا ڳئے، ہک کوں امیر بݨایا ڳئے۔ ݙوہاں کوں آکھا ڳئے بھئی ہݨ آؤ، ہݨ ہوں معاشرے وچ پلے کیتا ڳئے ݙوہاں کوں، بھئی آؤ لڑو یا بھئی بھڄو۔ اے تقدیر تے تدبیر ہے۔ ہݨ ہک جیندے کول مطلب بھڄݨ دے مواقع زیادہ ہن، وسائل زیادہ ہن، ٻیا جیندے کول بھڄݨ دے وسائل گھٹ ہن، ہݨ ݙوہیں اپݨی جا کوشش کریسن۔ اگر گھٹ وسائل والا جت ویندے تاں جیندے کول وسائل زیادہ ہن، اوندے بقول اوکوں اے لڳسی بھئی یار ایندی تدبیر اچھی ہے، ایں محنت کیتی ہے تاکہ اے پڄ ڳئے۔ جیڑھا غریب ہے یا جیندے کول وسائل گھٹ ہن، او اگر دوڑ اچ کامیاب نہیں تھی سڳدا تاں او اے سوچیسی بھئی میݙی تقدیر اچ اے ڳالھ کائنا ہئی۔ تقدیر مطلب ناکامی تے امید دی جیڑھی ادھ دے وچ انسان دا جیڑھا ہک مفروضہ ہے، خیال انسان پیدا کریندے بھئی اگر ایں تھی ویندا تاں کیا تھیوے ہا، یا ایں نہیں تھیا تاں ایں ڳالھوں نہیں تھیا۔ مطلب انسان دی اندر دی جیڑھی چھٹی حس دی ہک آواز ہے، ہک فیصلہ ہے، او فیصلہ اوندی بہتری اچ ہووے تاں او گڈ لک ہے، اگر او اوندی مطلب ناکامی اچ آوے یا او دل تروڑ ونڄے تاں او جیڑھا ہے نا بھئی بد نصیبی والے پاسے چلا ویندے۔ باقی انسان دا عمل ہی، انسان دی تدبیر ہی انسان دی تقدیر بݨیندی ہے۔ تدبیر تقدیر بناتی ہے۔ ہاں، تقدیر دا باقاعدہ تدبیر یا کامیاب انسان دے ہووݨ دے وچ میݙا نہیں خیال کوئی دخل ہے۔ ڳالھ اوویں ہے کہ ہک بندے کول وسائل زیادہ ہن، ہک گھٹ ہن، ہے قدرت دی طرفوں، لیکن تدبیر دا حساب ہے۔ اگر تدبیر ہی مطلب صحیح طریقے نال تدبیر لڑائی ونڄے، تدبیر کیتی ونڄے، تاں ہی کم کیتا ونڄ سڳدے۔ کراماً کاتبین دا اگر مزید تقدیر، کیونکہ تقدیر نصیب بھئی لکھا پیا ہے یا کیوں نہیں تھیا یا جو تھئے ٹھیک تھئے یا بس شودا ایویں مرنا، تاں ایویں کوئی کہیں نہیں مرنا ہوندا۔ تے تدبیر ہی سارا کجھ ہے۔ ہک بندہ مطلب لڑی دے ایݙو ٻہہ کے جو لڑی کپے تے ٹکے ٹکے ٹکے، اوندی تدبیر غلط ہے، اوندی تقدیر تھوڑی ہے بھئی منہ تے بھار آ ڈھہسی۔ تدبیر غلط ہے۔ تدبیر غلط ہے۔ یعنی تہاݙے آکھݨ دا مقصد ہے بھئی تقدیر اگر لکھی ڳئی ہے تاں تدبیر دا اختیار ݙتا ڳئے انسان کوں۔ ہاں۔ انسان خود تدبیر بݨاوے، تدبیر تقدیر بݨیسی۔ بالکل۔ صحیح۔ مطلب اگر کراماً کاتبین دا اگر اساں مزید کھول کے بیان کرݨا چاہوں تاں اساں آکھ سڳدے ہیں کہ کراماً کاتبین انسان کوں اللہ نے جیڑھا اختیار ݙتے، او پوائنٹ آؤٹ یا نوٹ کرݨ واسطے ٻیٹھے، نگرانی کرݨ واسطے کہ او جیڑھا اختیار ہے صحیح استعمال کریندا پئے یا غلط کریندا۔ اصل دوڑ دے وچ جیڑھا مطلب نگران ہے پیا، او اے وی نہ مطلب دوڑ لڑݨ جیڑھا مقابلے وچ بندے ویندے پئن، انہاں کوں اے وی ݙسݨے تہاکوں ݙیہدا ہی ودے۔ مطلب تساں صحیح اوندے تے ونڄݨے، رول نہیں تروڑنے۔ جو دوڑ دے رول ہن، او وی نہیں تروڑنے۔ جی۔ ایں شے کیتے میرے خیال ہے کراماً کاتبین ٻلہائے ڳئے۔ بالکل۔ باقی تدبیر نال ہی ہے دنیا۔ او دنیا ہے یا بھاویں دینی حوالے نال آخرت ہے، تاں انہاں ساریاں ڳالھیں دا نچوڑ ظاہری ڳالھ ہے، تدبیر نال تقدیر منسلک ہے پئی۔ کلھی تقدیر کجھ کائنی۔ تاں یاراں کول آیا ٻیٹھا، موسم ہݨ ودھ بارش آندی کھڑی ہے، لائٹ دا ظاہری ڳالھ ہے ملک ہے، پرابلم ہے، تاں دعا کریسو اللہ پاک خیر کرے۔ تے اے ویڈیو ظاہری ڳالھ ہے ایں طرح دے حالے خشک مضامین ہن پئے، ایندے تے تہاکوں چس تاں آوݨی کائنی، تہاکوں کھل تاں آوݨی کائنی۔ ظاہر ہے اڄ دی یوتھ ہے، یوٹیوب تے، ٹک ٹاک تے، سنیپ، اے اتھے چلدی ظاہری ڳالھ ہے، ہݨ حریم شاہ تاں اتھاں ٻلہاوݨ ٹری ہوسے۔ جی ہاں۔ ایں طرح دیاں ویڈیو ریکارڈ کرݨ کیتے اساں ظاہری ڳالھ ہے، اے اپݨے ٻتھاڑ ہی گھن کے آسوں نا۔ ہاں، ادب کوں سمجھݨ والے لوگ ٻہوں گھٹ تھی ڳئے۔ پتہ نہیں کیڑھے پاسے چل پئن۔ او تاں خیر اوہا ڳالھ ہے نا، تدبیر کیتی پئن نا ہݨ۔ تدبیر کیتی پئن، تدبیر غلط پاسے کیتی پئن۔ اللہ خیر کریسی۔ سنگت انشاءاللہ ولا کہیں ٹاپک تے، کہیں ویڈیو تے، میݙا اپݨا چینل وی شاید میں ہݨ چینل کوں چالو کراں۔ ہاں، تے کرو، کرݨا چاہیدا ہے۔ بڑے عرصے توں تساں وی ان ایکٹیو ہے ساݙی طرح۔ اللہ خیر کریسی۔ سنگت اپݨا خیال رکھیسو، ثقلین بھائی سمیت میکوں اجازت ݙیسو۔ تے رب سوہݨے۔